توں قبرستان اچ ونڄیں تیکوں دعا نہیں آندی، توں لیٹرین اچ ونڄیں تیکوں دعا نہیں آندی، توں کھیر پیویں تیکوں دعا نہیں آندی، توں مسجد اچ داخل تھیویں تیکوں دعا نہیں آندی، تیکوں طہارت دا پتہ کائنی، استنجے دا پتہ کائنی۔ بھونکدا اوندے اتے جیندا ذاکر خدا ہے۔ حضرت سیدی مولا علی مشکل کشا سئیں دا نا چار دیواری دا ہک لکڑ دا دروازہ ہئی۔ کیا؟ چلو سرائیکی اچ آکھاں جا، آپ دا حویلی دا ہک ٻوہا ہئی۔ کیا؟ ہک ٻوہا ہئی۔ آپ نے نا او لکڑ والا ٻوہا پٹوا چھوڑا اور کپڑا لٹکا کھڑایا۔ کہیں شخص آپ کولوں پچھا، اے علی، اتنا گھر اچ فاقہ آ ڳئے کہ تساں اپݨے گھراں دے ٻوہے وچیندے کھڑے وے؟ آپ نے فرمایا، فاقہ تے غربت دی وجہ توں کائنی ویچا، بے ادبی دی وجہ توں ویچا۔ اوں آکھے دروازے اچ کیا ادب کھڑے؟ آپ فرمایا، جݙݨ دروازہ ہوندے نا تے دروازے دے اگر گھر اچ میں نہ ٻیٹھا ہوواں، کݙاں تساں ݙٹھا کرو دروازہ کتنا مضبوطی نال مارا کھڑا ہوندے۔ انہاں آکھے، حضور وریاں نال ٻدھا کھڑا ہوندے۔ آپ فرمایا، رسیاں نال ٻدھا کھڑا ہوندے۔ آپ فرمایا، جیلے میں آنا، اوں آکھے، تساں اکثر دروازے دے وچ ٻیٹھا ہوندے، دروازے کوں قابو کیتی ٻیٹھا ہوندے۔ آپ فرمایا، کیوں کیتی ٻیٹھا ہونداں؟ آپ فرمایا، ہوا جو گھلے متݨ دروازے اتے دروازہ لڳے، کھڑکار نبی کوں تکلیف نہ ݙے۔ اتنا صحابہ کرام دا ادب مبارک ہئی۔ اڄ تاں مولوی جیلے منبر دے اتے ٻہندے، پتہ نہیں زبان توں کیڑھے جملے الیندے، منہ اچ چھالا ہی نہیں پوندا۔ کیا دنیا دے اندر اوکوں موضوع مصطفیٰ ملے؟ کیا آقا دی ذات پاک اتے اوندے تنقید کرݨے، سرکار دی ذات پاک دے علم وچ اوکوں نقص نظر آئے؟ کتھاں پدی، کتھاں پدی دا شوربا؟ پہلے اپݨی اوقات تاں سنبھال۔ توں قبرستان اچ ونڄیں تیکوں دعا نہیں آندی، توں لیٹرین اچ ونڄیں تیکوں دعا نہیں آندی، توں کھیر پیویں تیکوں دعا نہیں آندی، توں مسجد اچ داخل تھیویں تیکوں دعا نہیں آندی، تیکوں طہارت دا پتہ کائنی، استنجے دا پتہ کائنی۔ بھونکدا اوندے اتے جیندا ذاکر خدا ہے۔ تنقیداں اوندی ذات دے اتے جیڑھا مرکز توجہ خدا ہے۔ جیندے بارے قاضی ثناء اللہ پانی پتی علیہ الرحمہ اپݨی تفسیر دے اندر لکھی ٻیٹھن، قد نریٰ تقلب وجہک فی السماء دے تحت، قبلتک کعبۃ وہی قبلۃ جسدک، قبلۃ روحک انا و قبلتی انت۔ تساں سارے کعبے کوں ݙیہدے وے، کعبہ مصطفیٰ کوں ݙیہدے، مصطفیٰ خدا کوں ݙیہدے، خدا مصطفیٰ کوں ݙیہدے۔ اعتراض اوندے اتے؟ کیوں اتنی ذات کوں موضوع بݨا ݙتا؟ کیا دنیا دے اندر باقی سارے موضوع ختم تھی ڳئے؟ کیا اساں صرف اساں ہک ذات کوں متنازعہ بݨاوݨے، جیندے وچوں اساں اسوہ کامل پکڑݨا ہئی، او ذات مصطفیٰ ہے؟ کم از کم ساکوں سوچݨا چاہیدا ہے اور بار بار سوچݨا چاہیدا ہے۔ اڄ وی نماز پڑھو، روزے رکھو، حج پڑھو، زکوٰۃ ݙیو، جہاد کرو، داڑھی رکھو، عمامہ شریف رکھو، کاروبار کرو، بزنس کرو، آفس وچ رہو، پڑھو، متعلم بݨو، معلم بݨو، دل وچ ادب ضرور رکھو۔ ہاں، جیندے دل وچ ادب کائنی، سب کجھ فضول ہی وے۔ کھوتا ریڑھی ودا چلیندے تے ادب ہے، ایویں سمجھو سب کجھ مقبول ہی وے اور سب کجھ محبوب ہی وے۔